جي ساهه سان جنهن ڪيو تاريخ. خبر آهي ناظرين رتو ديرو مان توهان سان شيئر ڪيون پيا رتو ديرو ۾ جمعيت علماء اسلام طرفان پيغام بابا سنڌ ڪانفرنس جي عنوان هيٺ جلسي جو انعقاد ڪيو ويو آهي عبدالحفيظ جلباڻي جي رپورٽ مطابق رتو ديرو ۾ جمعيت علماء اسلام طرفان پيغام بابا سنڌ ڪانفرنس جي عنوان سان عظيم الشان جلسو منعقد ڪيو ويو علامه راشد خالد محمود سومرو علامه ناصر خالد محمود سومرو سميت علماء ڪرامن ڪانفرنس ۾ خطاب ڪيو آهي. جمعيت علماء اسلام سرفراز احمد سومرو جي زير صدارت، عبدالغفار جويو جي زير سرپرستي، عبدالعزيز سومرو زير شفقت ۽ طارق حسين سومرو جي زير نگراني هيٺ يونٽ 6 رتوديرو طرفان پيغام باباء سنڌ ڪانفرنس منعقد ڪئي وئي، جنهن ۾ مهمان خاص علامه راشد خالد محمود سومرو، علامه ناصر خالد محمود سومرو، غلام مصطفيٰ ٻرڙو، اعزازي مهمان عبدالقادر سيال ۽ وڏي انگ ۾ ماڻهن شرڪت ڪئي. پيغام باباء سنڌ ڪانفرنس ۾ علامه راشد خالد محمود سومرو، علامه ناصر خالد محمود سومرو سميت علماء ڪرامن ڪانفرنس کي خطاب ڪيو آهي. ڏينهن.